بسم الله الرحمن الرحيم، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. عشر واحد وكساب سنيها السبر كأيو كساب سنيها قفك مسلم كأيو كساب روح مصائبته يقدر كإلهي نقفه كساب روح كنك الصوناده. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا كوالي النبي رميو صبرا. او قال لنا الله صبر تما قارنا هذا وحلي ربي سبحانه وتعالى كوي اللي نبر ميو صبر ككود دالة. قال لنا الله صبر تما ايضا كصبر بطن هذا قارنا هذا او دينتي نيد الكين نيدت كين نبا الى شدا. وقال تعالى: ولا نبلونكم بشيء من الخوف والجوع والنقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين. وانذكو تحامي وانذكو تحامي شيء كا هذا خوف يو قاچو يينا نذكا نسقا منه مالك يو نفته يمره نبي الله واحد بشاريسا كوا صبرا. ربي سبحانه وتعالى مركو دارتي كدب وحو لي وانو دين تحامي وانو دين تحامي او ارمها نانو دين كوي تحامي دونا كاچانو دين كوي تحامي ايوه عبسي لباس ويسلاف سيميا مركا امن اللوايو اي علادة اي دعضو قحونتي ايوه مركاس ايوه عبسي ويسلاف سيميا مركا لبدا سيوه وضا صعدان مركا واحد دين كوي تحامي دونا خوف وعبسي يجوع وقاچويا iyana nidkan nusqaamino nafiya malba iyo midaba oo ina nidkan nusqaamino naftiina aanu dilno ehelkiina aanu dilno maalka aanu idinka baabino midaha aanu idinka baabino idin soo bixi waayaan intaasiba waan idinku taxam. Hadaba nabi allah waxaad u bishaareysa kuwa sabra marka masaaibta wareegaysa maalinta intay ka maqantay meel kale umbay ku maqantay marka in lagu sabra weeyi waxa la wixii dhiba iyo dhibaato xagga Rabbi ka yimaada in lagu sabro. Abaal weyn baana lagu helayaa aad iyo aad u ballaaran sabirka. Innamaa yuwaffaa as-saabiruuna ajrahum bighayri xisaab. Wuxuu leeyahay Rabbi subxaanahu wa tacaala: kuwa sabra waxaanu ku abaalinaynaa xisaab la'aan. Kuwa sabra oo keliya ayaanu ku abaalinaynaa annagoon u xisaabinin. Dadka kale oo dhan camaladooda waa loo tirinayaa, waa loo miisaamayaa, waa loo xisaabinayaa, laakiin dadka sabra حساب لان بغير حساب ايال الوسينية بغير حساب إلهي بس سبحانه وتعالى قرانية انت إلاكتي وأجرد أغسر رأي يا أبالك اللي قوهي لأيوي. قال تعالى: ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور. قفك الصبرة إسكدا فعدي نبكو وقيستي وارهمه ذا قوص الشضالي قفكو إنو نغضو قفت القاد بدن قف إسكد القاد وحيلو قيستا مارتي إسكد الصبرة kasi waa arrimaha muhiimka leh wey. Waxaana la doonayaa waxyaalaha sabirka loo kaashado waxaa ka mid ah marka dhibaato ay kugu dhacdo ama aad warwarto, ta waa sabirka iyo salaada. Istaciinuu bisabri wasalaa ina allaha maca saabiriin. Waxaad kaalmaysataan sabirka iyo salaada. Ilaahay subxaanahu watacaala kuwa sabra ayuu micooda yahay oo u gargaaraya oo ula jiraaya u kaalmaynaya. Marka waa marka dhibi kugu dhacdo sabirka iyo adkaysigaad ku dadaalaysa, salaadana waad ku dadaalaysa. waxyaalaha kaa kaxaynaya warwarka iyo walaaca iyo dhibaatada kaa fudaydinaya salaada ka mid a. Nebiguna calayhi salaatu wasalaam markay dhibaato la kulanto salaadun buu geli jiray, dabadna ilaahay baa subxaana wa tacaala ka dulqaadi jiray dhib kasta iyo warwar kasta oo markaa haya. Qaala tacaala: walanabluwannakum xataa naclama almujaahidiina minkum wasaabiriin. Waanu idin taxaami oo waanu idin taxaami ilaa aanu kala ogaano kuwa jihaadaya iyo kuwa sabraya. Ilaahay wuu ogaayay ilaa aanu muujino kuwa jihaadaya ee xaqa ku jihaadaya iyo kuwa fayflaynaya ee aan sabraynin ilaanu labadaa kala saarno. Ummaduna inta hore oo dhan way ishuwan tahay, way isku dhex jirtaa, laakiin marka dagaal ay noqoto ee jihaad la galo markaasaa geesiga iyo fulaygu markaasuu kala baxaya. Laakiin waxaa laga yaabaa inta nabadda lagu jiro inuu ugu fadhfadh weyn yahay oo laga fadhii laayahay qofka fulayga fulayga laga yaabaa inuu noqdo كأن لقى فديين. وعن أبي يحيى سهيب بن سناه رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: رسولك إلهي وحوله عجبا لأمر المؤمن أرنك مؤمنك عجائب بدنا إن أمره كله له خير حي الأرنك سعودا هو خير وليس ذلك لأحد إلا للمؤمن قفك لهلي مايو مؤمن مو يعني سببتنا ومحي إن سابته صرى شكر حدي برواقه هلو كم هدنقية فكان خيرا له خير بأن نقونيسا
وإن أسابته ضراء هدي دبي لا كلانتنا صبر أو صبر يا فكان خيرا له خير بين نقونسا رواه مسلم. حلي النبي عليه الصلاة والسلام أرنك مؤمن كل يا بدنا أرنك يسوع نمي ينولش يسوع نمي وخير قف كلنا مهلايو قف منافق نهلي مايو قف قالي نهلي مايو لكن مؤمن كأيوم بأرنت هسيجار وطاي صابتي وش يا النبي عليه الصلاة والسلام وحوري لو ما بدو يقف كده إنه برواقة كتيرين ولباته كتيره هذا بقفكم مؤمن كاهي هدي وخير كتيره وصبر يا هدو خير كتيره معنا ومهاد نقيا هدو خير كتيره ومهاد نقيا إلهي سبحانه وتعالى رميسين يا إلهي عابد يا فرده جين مايو إلهي سبحانه وتعالى عاصي مايو لكن إلهي بوه جانسين ياي مركو برواقة يا أمن يا نمعده كتيره طب إن خير بالله قريا إن شكرتم لأزيدنكم وي هداد إلهي وحول لي هدائي مهاد نقدان وين دي سيادين يا نمعده آهي ستان هدي أمن تحي يهدي إيمان تحي يهدي أي عفمات تحي يهدي نمعك السؤال هاي ستا أي تحي إلهي وحول لي وين دي سيادين يا هدائي مهاد نقدان كقفك ممك كاوي مرك إلهي ونمعسي ومهاد نقيا مركسة إلهي وسي كوربيني فكان خيرا له مركسة وليبا خيرا ونقونا سايو تخير با لو قريا أجر با وليبا لو قريا يدن بداف ين حريس وين السابت الضراء صبرا هدي لباتا يكون أعضنا وصبر يايو فكان خيرا له خير با ونقونا سا وليبتي بكو صبر يا وحيسو قاري نفتي سمال كيسا إهل كيسا أيو لما أنتو دوكو وضا صبر يا وأتكي سنة يا وحيش سنة يا تبدنا وحي ونقونا سا تخير با ونقونا سا خير كيوم بأوسي سيادة يا أوسي كردية قبل دون يقفك مسلم كاي إنه كده داله مر والبا صبرك يا أتكسك مركز تقع لباتا أي قبسته وعن أبي سعد بن مالك بن سنان الخدري رضي الله عنهما أن الناس من الأنصار سألوا رسول الله صلى الله عليه وسلم فأعطاهم ثم سألوه فأعطاهم حتى نفذ ما عنده حلية صحابي قاسي وحا طد أنصار با النبي عليه الصلاة والسلام محبه ويديستين ووسي حدنا محبه ويديستين ووسي إلا ورماضي وحي أكتي سيالي فقال اللهم وحا كوري حين أنفق كل شيء بيده مركو دمي وحا الله وحي قعانتي سكوتيري أيور ما يكون عندي من خير فلن أدخره عنكم وحا أكتي ديالة أو مالة أنو إذن ككيت سن مايو وان الدسين لها وي هذا هو من يستعفف يعفه الله قفك دورسون هذا إلهي با دورسون السيئة ومن يستغني يغنيه الله قفك قني اسكدقنا إلهي با قني كدقا ومن يتصبر يصبره الله قفك إستصبر سيئنا إلهي با وحكو صبر السيئة وما أعطي أحد عطاء خيرا وأوسع من الصبر لما سيئه شيء كبالارا أو كا خير بدن صبرك قفل مسيو ما أعطي أحد عطاء أحدنا لمسيو سيند خيرا أو سعى أو ك خير بدن أما كبلارا من الصبر صبرك كبلارا متفق عليه نبي عليه الصلاة والسلام وحديث كاكوت الماما يا بخاري مسلم أي وريين صبرك يو فايدة أوليه أوليه ومن يستعفف يعفه الله قفل أورسون هذا إلهي بوحكو أورسون هذا السيئة ومن يستغني يغنيه الله قفك هودان اسك دغنا الهي با و خو هودان كو نوقدو سييا ومن يتصبر قفك اس صبر سييا صبرك كو داداله يصبره الله الهي با و خو كو صبر سييا وما اعطي احد قفل ما سييو عطاءا سينت خيرا كخير بدن واوسع او كبلارن من الصبر صبرك كبلارن متفق عليه مركا صبرك و خا كميد يحي وحيالها خيرك بدن iyo lagu gaarayo dambi dhaafka iyo naxariista lagu gaarayo sadarteed la doonayo qofka muslimka ah inuu sabirka ku dadaalo oo adkaysto marka dhibaato ay la kulanto ama dhibiba ay haleesho inuu sabirka ku dadaalo waxaana Abu Hurayra radiyallahu anhu qaal rasuulullaahi sallallaahu alayhi wa sallam ilaahay waxa uu yiri man yuridullaahu bihi khayran yusib minhu qofka ilaahay khayr la doono uu itxaamaa rawahu al-bukhari قفك إلهي ولا طانه خير ويتحام يوم تحان كاسون بدك تقول السنة يا قفك أنا إلهي خير لا دوننا تو كهاي السنة يا وكهاي السنة يا معناه إن
اتحانكم مكدينيه دبي نقفك سو هلاكسميه. وعن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم الى قال وحوله ليس الشديد بسرعه ماها نينك ادغي كددك انفر بدن طاديه الى قدنت بدن له الله سبحانه وتعالى ونحن كبرنا ان صدق حقنا وفتو بالله توفيق والسلام عليكم ورحمه الله وبركاته. ورحمه الله